أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وصلي اللهم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم. وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم؟ قالوا بلى، شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين، أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم، أفتهلكنا بما فعل المبطلون؟ وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون. درسي جنو حكب الله بنا آيات بقول يتضبات يكون من سورة الأعراف. وليوحى أنه سوهيني أحداث تاريخي أهيد لحريرتي بني إسرائيل markii ugu dambeysay waa tan ilaahay subxaanahu wa ta'aala inuu soo yiri dadka dambe gadaal iyo ka yimid ya'khuduna 'arada hadha al-adana, markii ay birbir adduunyada ay helaan in ay gacanta ku dhigayaan iyaga oo leh dambigeena dib baa laga dhaafi doonaa. Tii marka ay gudubta haddana wan yatim 'aradun mithlu ya'khuduhu, haddana haddii okasion kale uu soo maro haddana way ka fara qabsanayaan. Dad marka maaha beer daraynaya maaha, taabaa laga soo hadlay. Kadibna ilaahay subxaanahu wa tacaala haddana wuxuu tilmaam dadku inaan isku mid ahayno waladiina yumassikuuna bilkitaab, waliha iyagu dhuuqsada ee xoogga u qabsada kitaabka ilaahay muslixiintana ah ajirkooda laga soo hadlay. Haddaba dhowr jeer baa qur-aanku wuxuu ina soo yiri waid akhadna ميثاقكم ورفعنا فوقكم الطور. في سورة البقرة لو موضع بإله النجسير، وإذا أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. وإذا أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا، قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم، قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. لبدا موضع إله سبحانه وتعالى وحوصات المامي إن رابني إسرائيل لكر كاني بورت أحد ودكادودا لغوصو باقي مركي دولك لغسو فجي كدب أو إلهي وصور رجي بورت أردن إن مركا دكادودا مالك سرعيس إن لكيانو لرقات. وفي سورة المائدة وفي سورة النساء إنت إله سبحانه وتعالى وحوصات المامي جل وعلا تيب إنما العسين يوح إليه. واذكر حس إذ وقتي نتقنا آنو فجني أو رجني أو هلك ويال أسل كيسا كسر رجني فوقهم دشو ذا حالو أهاذي بورتو أي أهاتي كأنه حابد مودا ظلة ضرور هريني سيني sida mathalan daruurta inaga dusheenna maraysa sida ay madaxeenna iyo dhakadeenna ugu beegan tahay baa ilaahay intuu buurtii intuu soo rujiyey iyada dhan soo fujiyey buu dhaka u keenay marka iyaga dhan marka dushooda la keen. Wadannuu ay wa ayqanuu baad ku micnaanaysa waxay yaqiiniyeen annahu jabalkaasu waaqicun inuu dhacaya bihim iyaga, yani bimacna mar haddii buurta buurku kortaal oo ku dul taagan sida daruurta ay ku dul taaganta, yani bilaa shak haddii ilaahay subxaanahu wa tacaala ugu talagala saanqaafka kan inaga sarreeya hadduu in yar uu luxluxdo ama uu gariiro markii waxaan yaqiininaa inuu soo dhici doono haddaanu ilaahay subxaanahu wa tacaala aanu cigilin. Haddaba wadannuu waxay yaqiineen annahu jabalkii waaqicun inuu dhacayo calayhim bihim iyagii, faqulnaa lahum waxaanu ku nira markii inta la dul keenay oo uu dul taagan yahay ay buurtu dul taagan tahay ayaan waxaanu ku niri khuduu maa aataynaakum ay alladii aataynaakumuu waxaanu idin siinay oo towraadka ah qaata biquwatin ay bijiddin wa nashaaq
si firfircooni ay ku jirtana ku qaata maaha luga jiid maaha wadkuruu xusa maa fiihi wixii dhex ahaada bilcamali waxa ku yaalna ku camal fala lacallakum tattaquun ay likay tattaquu cadaab allaahi waciqaabah si aad ugaga badbaadaan oo aad ugaga dhowrsataan ilaahay subxaanah wa tacaala cadaabkiisa ciqaabkiisa waa ummad marka diinka xitaa marka la qaadsiinayay si xoog ah oo sandullo ah oo khasaba ilaahay subxaanah wa tacaala ku khasbay jalla wacalaa marka wuxuu leeyahay taa marka waa middii reer bani israa'iil gaarka u ahayd wadkur xus haddana taariikhda way nala fogaanaysa gadaal bay nala aadaysaa aadam abuurkiisa iyo unka kan meesha uu ka yimid wadkur xus id waqti akhada rabbuka rabbiga uu qabtay ama uu qaaday min bani aadama bani aadam ka bedelo min duhuurihim dhabaradooda dhuriyatahum caruurtoodii wa ashhadahum uu markhaati geliyey calaa anfusihim iyaga nafsiyaashooduu markhaati geliyey qaa'ilan isagoo leh rabbilcaalamiin alastu birabbikum anuu rabbigin miyaanan ahayn qaaluu waxay yidhahdeen balaa inaadan ahayn iska badaayo waaba tahay shahidnaa markhaati baanu kanna waanu markhaati kacnay halka kanna dabcan tafsiirku uu dheer yahay marka laga hadlayo sidee bani aadam lagaga soo saaray yacnii dhabarada bani aadam kale taa waa su-aal number labo duriyadan ishhaadka lagu sameeyey la markhaati geliyay waa kuwe numberka saddexaad markuu ilaahay la hadlayo su ula hadle hadal dheer oo nagu soo maray tafsiirkii dheeraa oo aynaan u baxayn laakiin iyadoo duuduuban yacnii waxay tilmaamaan culimmada iyadoo weli makhluuqaadka kanaan maanta arkaynaay ay weli ay ku jiraan dhabarkii nabiyu ilaahay aadam calayhi salaam buu ilaahay subxaanah wa tacaala la hadlay yacni bimacnaa ilan dhabarkii bay ku jireen nabiyu ilaahi aadam calayhi salaam markaasaa ilaahay la hadlay rabbulcaliim uu la hadlay wuxuu yidhi alastu birabbikum bimacnaa ballan baa laynaga qaaday ballanta waxaa laynaga qaaday innagoo weli lam yakun shay-an madkuuran ah weli wax xusan aynaan ahayn wax jira aynaan ahayn weli aanu ku jirin alcadamiya ama nothingness baan ku jirna caalam la leeyahay caalamkii wax kasoo qaadka aanan ahayn innagoo ku jirna weli dhabarkii nabiyu ilaahi aadam baa ilaahay subxaanah wa tacaala ballanta inaga qaaday ballanta maxaa ahayd aadanow ilmo aadam idinka iyo firkiinaba ma qirsantihiin inaan anugu rabbi idiinahay kadibna halkaas baa lagu wada saxiixo la yidhi ballantii lagu wada qaadanayo balaa shahidanaa ilaahu markhaati baanu karnaa waa khulaasa hadalkiiyo kooban markaanu keenno ilaa aqwaashu ay badanta haddaba jalla wacalaa wuxuu leeyahay an taquuluu lianlaa taquuluu waxaana sidaa u samaynay inaydaan dhihina ama karaahata an taquuluu ama makhaafata an taquuluu yowma alqiyaamati taagnida maalinteeda marka la gaaro innaa kunnaa innagu waxaanu ahayn can haada arrinka kan ghaafiliina kuwii ka dhowhan xoog lamaydaan socon saydaan u dhihina waanu ka mooganayn cid waxay noo sheegtay malaha cid waxnoo sheegtay malaha waxna soo gaaray malaha si aydaan u dhihina buu rabbilcaalamiin ka hordegay horay baa laydinkugu sheego laydinyidhi halkaa rabbi baa jira keligii baan cibaadada mutaysta aw taquulu aw lianlaa taquuluu si aydaan u dhihina innamaa ashraka waxaa shirki sameeyey uun aabaa'una aabayowgeen min qablu innaga horteen wa kunna innaguna waxaanu ahayn dhuriyatan kuwa kasoo farcamay ama kuwa fir ah oo soo farcamo min bacdihim iyaga gadaashooda ah afatuhlikuna rabbahum in halaagaysa bimaa kiimiyaad nagu halaagaysa facala ay sameeyaan almubtiluuna kuwa baatilka waday waxaa la leeyahay iyadana waxaa kaloo la diidayaa inaydaan dhihin innagu waxba maynaan ogeyn ilmo yar yar iyo kuwo yaroo weli ma aragtay fi xaala nutfiya ku jira weli dhabarkii aadan baanu ku jirnay shirkiga dad kalaa sameeyey innaga naga weyna aabayowgeen iyo awoyaasheen iyo dadka aanu ka soo farcannay marka yaa rabbalcaalamiin dad wax ogna maynaan ahayn risaalana nama soo gaarin wax fariinah oo laynoogu warramana maynaan jirin cid wax noo sheegtana maanay jirin mar hadday sidaa tahay yaa rabbalcaalamiin afatuhlikuna bima facala almubtiluun taa iyadoo laga hordegayo oo la diidan yahay inaad intaa ku hadaaqdaan markii garoon aakhara la yimaado ilaahay hor timaadaan baa ilaahay subxaanah watacaala wuxuu yihi ballanta buu hormarsay jalla wacala wa kadalika sidaas ayaanu fasilu u kala saarsaaraynaa al aayaati aayaadka aayaadka aad arkaysaan sidaasa ilaahay subxaanah watacaala u kala saarsaaraya usoo qadarawoodo waxay u baahan tahay taqdiiro liyatadabbaruuhaa say ugu kuurgalaan oo ugu tadaburaan iyo walacallahum bal inay
يرجعون أي ولي كي يرجعوا سإله سبحانه وتعالى أقول الله أبطال واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين لقب الله وإلا آيادا بقول يتدبات يشن إلا يبقول يتدبات يسديد ولا بدا آيادا ضنب تدبات يتدبات يسديد هدان كدرنه قصة بي كهل ليسا لحيري تنين لديه جري بلعم ابن باعوراء طبعا بلعم ابن باعوراء نكال ليه هاي ابن سنور ابن وسيم ابن ناب ابن لوط ابن هاران الكاسو نسب كيسو قلا نكال وحوها عالم من علماء بني إسرائيل إلهي سبحانه وتعالى وحوب بري كتاب كي تورات كإلهي بري إلهي وحوم مكانيي أما قعنت أقليي أقونتي توراتك وحن بارسنا وضدك أقونت علمك كلاوريجي نبي الله موسى عليه السلام بلعب النباع وراء وأقونت إلهي سبحانه وتعالى وبري وحي كل الروايات كقاركود يكود دريان إن إلهي سبحانه وتعالى وبري اسم الله الأعظم الذي إذا دعي به أجا مقع إلهي أوين مقع إلهي مقع إلهي رب العالمين علوس وآدي أدوين مركي إلهي اللقوب بريانا أولا أجيبه وإله سبحانه وتعالى أجيبه قصده نين كان هدب قصة ديسة وحي كمتا قصصة رابني إسرائيل لغوري أهل كتابك إليه أي دينتون إن تري لا تصدقوهم ولا تكذبوهم وحي إني كجي ماذا رابني إسرائيل أما أهل كتابك إني كجي ماذا ألجي إذاي وحي أهل كتاب من كوضع أهل كتاب وحي إني كجي ماذا لا تصدقوهم هأرمينينا وفي نفس الوقت سأيتها هدنا لا تكذبوها بيننا الضواء ما دام قصدا ابن عباس لقورينيو للاستئناس بها إلا وهشضه ووعد أي نور نقطة أها ولو ورينكرا لكن هل كأي مفسرين تقاركود يشرح القصة هل كي لا آذين مقارسيسنا وطبعا وحالو بدلي ولا ديري قصدي آدبا لو ديري كدبنا والأركي دونتا كلما قصة لهلو رك أفوفا يا جوج أو قصة إلا XL XL نقطة إنتي بلارته كده من الدراما هندي يذكر ركتو آم برنامان هذا ولكن قصة النحر كده أو الرسام بقول حيا إنك كان بلع من بعورة إنك عالم كوها كده النبي له موسى دري وحود الرأي كان عام بودري حجاس أو شام حجاج جستوى على ذات كدين كإنه برا أو ويره حجا مركي ذات كيوتجي وباقي دينات وباللابي بي نوعا ما وحيكبقين قالها سئل النبي موسى كسر الدولة لول كذا لجلا وريجو كدي من رب بني إسرائيل لجسيه كدي ب وحلا يسكت ده إنه نكا ما دام الدعاء يسلا أجيبه إنه النبي موسى هبار ولدعه هباره كدي مكلح لحدود يدور في المية سدى كل عكرتا النبي موسى والنبي حق با إله سبحانه وتعالى كسر دجي كتاب با إله كسر دجي أنو نين أهل الدين أنا حبر من أحبار اليهود بانا هاي ما صماينكر كدي بدأ وحها دنين إله الدين برا شيخه أو عالمة لكن أفرت جيس بألقاك يميد هالكي بنادم كالقاك إيمان جيري أو شهوذيئة وحال الله شيئا وحال الله وحي وبهنان لها وجيب كبوحيه حولاء الدنيا الله شيئا منصب الله شيئا جاك إنو قبانا الله شيئا وحو الله بالله بايو ومرنا اللوك وهر مريو مرنا وديب وقرت آخر كي وحال الله وينا هذا مركا وحان دادكو أيو شيئا يان بوحي سيري بل الدنيا ذا كفر قبس جانسكو مربوك صامر ياي طبعا هل كان وحكم مقتطع حمود آيات مركي لسوت المامي مركو جانس أي ما ضمن لهم يان مركان لهم ألقى مركي سيدا عيد على كذب بيروحين هذا بعد نقاق وجديد كأو أهدمير وتي وضع كحيسو كذب مركات حاجة يبورته تكتنا نبي موسى هبار كأو قطور هبار كأو مركا كانوني أهل الربي نبي له موسى القطور طبعا سيدا لت المامي دمير دابد وتي دور جرح تهل كاسي قطران تراتي سيدا لت المامي دمير كأو قطران تراتي حتى أقبلي وأنه هذا الكيس مركا ودقي سوحي أها طبع وحب بالله مركا إنه النبي موسى وإنكاره لكن إلهي محوق قدري هبارك لنك الأشقي وحب إلهي سبحانه وتعالى كسو علي إساقي إيداد كيسي مركي ديب هبارك وصول الله بته بو هذا الكيسي ودو أكدي من عرب كيسي وبرنان كوصوا بحي مركاس إلهي سبحانه وتعالى وحب كم مثالين إياه وحب لك مثاله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث أيبو لبح على ضبط هدي اللي إريانيو أو لقدر بتجرؤ ولا برصلنا
carabku walaalay carabkii saasuu markaa u laadlaadinaya, hadduu iska taagan yahayna carabku mar fi kulli axwaal. Ilaahay subxaana wa tacaala marka wasfiga kan ayaa wuxuu leeyahay, ninkan ama diin ha la baro ama yaan la barine, xaaladiisu waa sida eygii oo kaleo, fii kulli axwaal hadduu caalim yahana waa ay un carabka saa u laadlaadinaya, haddii uu xaaladda u ku dhacana waa ay carabka laadlaadinaya. Walidaalika jalla wacala sifada buu bixiyay, waana sifada ugu xun arag martabada ugu wanaag ugu sarreysa qof bini aadam la gaarsiiyo waa in la baro kitaabullaahi la baro. Martabada ugu weyn oo qof bini aadam la gaarsiiyo waa in inuu ilaahay uu ka dhigo qof ruuxaaniyo samadan ku xiran, oo markuu ilaahay uu baryo ducadiisa la ajiibo. Haddaba qofkii darajadan samaawiga ah ee sama ku xiranka ah oo ilaahay un kugu xiraysa qofkii garan waayo, ilaahay subxaanahu wa tacaala markii intuu garaa darifo buu haddana dhulka la soo dhacaya, aradii baa laga dhigay. Ilaahay markuu qur-aanka wuxuu leeyahay, mar samadaanu la rabnay inuu xiri la yeesho oo ruuxaani inuu noqdaanu rabnay, laakinahu akhlada ila al-ard, laakiin wuxuu noqday nin tiini ahoo oo markaa dhooba u shaqeeya ah, dhulku isku nabay. Mar hadduu dhulku isku nabaana halkaasaanu kaga tegnay. Kadib baa ilaahay subxaana wa tacaala wuxuu ku sifaynayaa markii lasoo yiri aataynahu aayaatina kamathal ilkalb, waa sifatan ugu xun. Qur-aanka waxay dhahaan marka laba meel oo qur-aanka ka mid a, laba sifo oo aad iyo aad u fool xun oo laba xayawaan oo dadku marka ay rabaan wax xun inay kugu sheegaan qofka, marka le hebel waa ay iyo hebel waa dameer, marka le waa marka la rabo qofka in qabaawa lagu sheego inuu yahay stupid, waxba aanu fahmayn, markii leh ay lagu sheegayna midaan naxariisan inuu yahay, marka la rabo in la sheego baa labadaa sifa la adeegsada. Labadii sifana waxay ku soo aroortay dad ilaahay intuu diin baray diinka ku dhaqmi waayo. Mid waa midan Bulcam ibn Bacura sha'nigiisa waa midan, midna ilaahay markuu le mathal markuu tilmaamayo kuwii kitaabka aanu siinay fii suurati aljumca kamathali lximaari yaxmilu asfaaran, dameer kutuba siday noqdeen. Walidaalika waxaa ugu xun marka adoo intii ilaahay diinkiisa ku baray oo qofka reverse uu markaa uu gadaal indiya tarag washto, gadaal uu durgo oo diinka ilaahay uu ka tago, oo aayadihii ilaahay la rabay in ilaahay lagu maaragtay xiriir lagula yeesho ay noqoto mid aad bini aadamka xiriir kula yeeratid, markii la rabay in diinka ilaahay laga run sheegana oo laga been sheego adoo ilaashanaya masaalix gaara ama jeebkaaga ha noqoto ama mansibaad ka fekeraysa ha noqoto waxay doontaba ha noqoto, ilaahay wasfigaas uu ina siinaya jalla wacala wuxuu leeyay watlu calayhim, iyaga kudul aqri naba alladii kii khabarkiisa aataynaa aanu siinahu isaga aayaatina aayaadkeen aanu siinay, kadibna fansalakha uu ka dhex baxay minha aayaadkii ou ka xuubsiibtay. Insilaaxu rida marka la maqaar fiiqayo oo haraga laga salkhinayo ayaa waxaa la yidhaahdaa waa la salkhinaya. Idan aayaadkii baa waxay ahayd aayaadku ku dhex jiray, halkaa waxaa ka muuqata markiisi hore inuu ahaa nin markuu midigta milicsadana aayad baa ka horreysa, xaggaa mar mida aayad, hortiisa aayad, isaga dhan nuur samada aayad, isaga dhan in diinka ku dhaqmo aqoon ilaahay siiye buu ahaa. Laakiin fansalakha minha, isaga ka xuubsiibtay, isaga ka dhex baxay, sida ri'da marka lamaqaar fiiqayo oo laharag fiiqayo ay uga dhex baxdo oo iyadoo marka cadow meesha ay ku soo hariso. Fansalakha wuu ka dhex baxay minha aayaadkii, fa atbacahu marka waxaa raacay, isaga la raacay hadda ogow ashaytaanu shaydaan baa raacay, fakaana wuxuu ahda min alghaawiina kuwa lumay. Shaydaanna arag hadduu arko in ay meeshii ay timaado ishtiraa aayaati illahi thamanan qaliilan, aayaadkii ilaahay wuxuun in la siisanay, markuu shaydaanu arko inaad xoogaha durugtay markuu arko halkaa jaanis wey, fa atbacahu shaytaanu, shaydaan baa daba dhigtow, shaydaan baa markiiba raacay, fakaana min alghaawiin, kuwa lumay buu ka mid noqday buu ilaahay subxaana wa tacaala yidhi. Saddex process buu ilaahay sheegay: kow, nin aayada haysta oo ilaah aayada uu siiyey; laba, nin isaga aayadihi intuu ka dhex baxay insila khliimi; saddex, marxalada kale oo shaydaan intuu daba dhigtay oo halka arrinkiisa kusoo biyo shubnaan aynay noqotay inuu qaawi u noqdo. Ilaahay marka wuxuu arag walow shiinaa, haddaanu doonno la rafacnaa, waanu kor yeeli lahaynhu isaga biha aayaadka. Maxaa nebiga isaga ina yiri ina allaha kitaabka kan buu yiri ina allaha yarfacu bihada alkitaabi aqwaaman wayadacu bihi aakhariin, kitaabka kan buu yiri ilaahay uu soo dejiyey dadna darajo sare ku gaarsiiya, dadna dhulka ku jiida. Maaha aqoontu keli limujarad alcilmi, maaha aqoontu iyadu macno ma samayso, aqoonta haddaana ilaahay kugu xirin aqoon maaha. Ilaahayna dadna samadu ku gaarsiiyaayo oo dad samaawi ka dhigaa, dadna aradi buu ku dhiga dhulku kaga tagaa. Markuu nebiga uleyahay waa kan, ilaahay markuu ilaahay haddaan dooni lahayn inaan ninkan sha'nigiisa aan elevated uu noqdo statuskiisa marka la joogiyo sha'nigiisa, la rafacnaahu biha, kor baan u dhigi lahayn, walaakinahu, laakiinse
أخلد وحو اسكن نبي إلى الأرض للك دق بو نقضي واتبع هو هودي سرع لكن صمدي ما مي الحسن وحي ما مي الحسن آيالها أمي موقن الدنيا كقدقتي هودي سنرع فمثله كاسف ديسا كمثل الكلب أيب لم يديها إن تحمل عليها داد اسكو حمبارتد وأد إريتد يلهث عربك أيوه لا لا دينيا أو تتركها داد اسكو ديسد وأذن حتى وحبا أذن رجح كتورن وأذن برسنين يلهث عربك لا لا دينيا لا بلا حال ضبا يعني أما كره الله ديقو أو هنقضو نين ما أركت أهل علمي هنقضو أما علمي هلقا لا تقوى هلقا حيوبيو نين إسبدل يا ما هو بن آدم رول أن مركا رادينيا مراد دو شأني يسيزايا فمثلو كمثل كلب ذلك كاس مثل الذين مثل قومي مثل القوم قوم كي تساله ذوي الذين كواسوا كذبوا بيني بآيات آيات كينا بيني فقصص ورم وقصوا القصص أخبارته وكورم لعلهم يتفكرون لكي يتفكروا سي مركا أي كور قلان أو مسكحد وكا شقيسيان بالآيات كان كدو الأقري قرآن طبعا انتو إناشي هذا يضع شرح كلا لقدرين بابا نغفلا إلهين إساقب إنيري القصص وليالك وحيدها لغويا جمع قصة قصص قصص بالغو مقعبا القصص مركي قافك لكردي وحبانة ملها لكن قصص مركي إتهاي وماشي إدهان مركي تيليس إي فيري تيليس وإنجلوش كدوها كلا وقصوين رنوين نقون كرتا بينوين نقون كرتا شاك حرير بين نقون كرتا صحي لكن قرآن كوحو أديك سأل القصص نحن نقص عليك مركي يوسف اللي قال لي محلل نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن ما هي وحبانكم الجرتوي لكن مركي قصص الله روني بان بوين نقون كرتابي دهان لكن على كل الراجح بالله نسي أبضانت ساء وحا حماذي مثلا تصالى حماذي القوم قوم كيبا حماذي بو رب العالمين لا يهم ساء وحا حماذي مثلا تصالى حماذي أي بئس مثلا القوم أي مثل القوم ساسدلاد ساء مثلا تصالى حماذي القوم مثل القوم قوم كي تساله ذا حماذي الذين كواسوا كذبوا بيني بآياتنا آيات كن وأنفسهم نففياشون كانوا أهذي يظلمون كوي ظلمية من يهدي الله من يهدي الله أي من يهديه الله أسعيل عائدك روحي إلهي أهنوني فهو كاسا المهتدي كان هنون سميئة ومن يضلل أي ومن يضلله روح إلهي لمينا فأولئك دول كاسهم الخاسرون كوي خساروا ولقد والله ذرأنا وان وأبورنا لجهنم جهنم وحان وأبورنا كثيرا إن فربضانوا من الجن جنكي إيوى الإنس إنسي جهنم إليس كما أبورين جهنم مخلوق مخلوقات إلهي كمدة إلهي نحو أبور إن فربضانوا جنك إن فربضانوا إنسي إن هل كان لغوغرو إلا يوم القيامة في سورة قاف يوم نقول لجهنم هل امتلأتي وتقول هل من مزيد إلا ليلة ورمبو حسنتي أي ولي أي هنقل تاجيسه مركي لبوحيو مركا أم بيشيكتو دمان دونتا لهم وحي إليهم كون جهنم اللود ياري إني جهنم أصحاب تيدا النقضان قلوب بيليهم قلوب تاسو لا يفقهون آني فهمين بها وحاء يكون فهمين ولهم أعين إنداء ولهم أعين إنداء إليهم لا يبصرون آني أركين بها إندها وحاء يكون أركين ولهم آذان دقي إليهم دقها سو لا يسمعون آني يكون مقلين بها دقها أولئك كوى كالأنعامي حول أي لمدهين كالأنعام نعم ولي بإلا التويهين قيل أي أري إلا أدو حوك ما دون بل يان لوقفين حولا يان ميال لوقع دعين هم إيقا أضلوا كلون سنان بضان برب العالمين بل مرك الضراب انتقالي ولا قد بتقي يعني ماها حول أي لمدهين لكن حولا يان ميال لوقع دعمام حال حولا قاربا تبران أو ضدو ذا أنكالحن مورودو ذو قصو حراضة مركي لفوفية فوفة مركي داق لادرة داق سنكودة آذة ويقمنا لكن كم قوان بل هم أضل انت صح لو شيقي وهديناه النجدين فلقتحم العقب وحكس الله شرحي وهم مقليا جلوا على وحوليه أولئك كواس هم يو الغافلون هل كان مركة جملة مبتدأ خبر كوابون اسمي قناعة دوام كإثبوت كفائدينيس لغة وبلاغة وحال روائن لي راهدو واكوة ضدك جهنم لو دياري قلوبتو ذي اندهو ذي يأرقو ذي يدقوه ذو حبقاني قبانين حولها آنان كدونين بل كباليتا أولئك هم الغافلون قفك مركو غلفة واكوة يقولوهان غفلة مركات قشيد الدنيا إكاقة لكتو الدنيا انشلن انشلن قدر انشلن انشلن قدر إكاقة لكتو الدولار ايرو وكود ديب ايرو وكرون وكود ديب الدنيا إكاقة لكتو
وأن با مر مسجد إمال خير لو هاي ذكر تلاوة إلهي أنت وأنا شقاء أنا كل هين قترت إذا أولئكم الغافلون غفلضوا وحي كأن تاقفك إنو حوالها لم النقضة وكسي ليتو كدمنا جهنم كدمنا all faculties أو أه وحا إلهي وكسي reasoning أه هدين إندار نقول هين هدين نقول هين هدو عرب نقول هين أنتم دينتم وما شقيان وما شقيان يا محرم خدمة إلهي بلغة قادة معطل سيدة تلفون جهاز كيس وباب أم نقضة مرها دوصان نقضانا ولقد درأنا ماشي إيمانس والعياذ بالله ولله إلهي وحاوه هذا الأسماء ومقعيدي الحسن وناكسنا فادعوا عابدة وبرية إلهي له بها أسماء ذاك برية وذلوا الذين كوين كتك يلحدون قلعيني في أسمائه مقعيدي إلهي سيجزون كوى والا أبال مرندونا ما كانوا يعملون أي الذي كانوا يعملونه وحي سمينين بلغة أبال مرينين الضوء إلهي وحوش كل شيء الأسماء إلهي وحوله صفات أسماء بله صفات أسماء صفات كواتي ما ياشي إلهي وحوش كل شيء أسماء ذانا ومقعيدة إلهي سبحانه وتعالى وحوش كل شيء إلهي إن إساقا يري ليس كمثله شيء وهو السميع البصير صفات كاس إنك وحينا لقد بون مركة مركة مقعيدة إلهي تاغنتهي إتل ما ياشي إلهي سيدا إيتهي إن إلهي لو بصغه كما أثبتها لنفسه ورسوله يضع إن قلوا عينين قابينين ودد إن كلا ليحنين عقلين يحب إن وأذيك سنين أو إن شقترين بلا تكييف ولا تمثيل ولا تعطيل وحيدهان مقعيدة إن لا سوق سيد إن لا سوق هذا مقعيدة أيضا أما مقعيدة إلهي سبحانه وتعالى ولي الحسنى على وش شيء إلهي إن لا جبر يوأيته مقعيدة مركة هدا أن أركي ناي بضنا سجاشن سجالبا ماله كقر مقعيدة هو كبدين مقعيدة إلهي هو كبدين حديث كتلمام إن الله 99 مركز اللي حديث كأحد عن علمه حسر مفائد مكوب ويكبدين مقعيد سقاشني سقال كان قدر رضي إنه قلنا جنة موضع أهم حيال قار وحا كجر سيد الرش معركة الرشيد يا الناصر مقعيد وحا كجر أن أسماء الإله عين وحديث ضعيف وقصة أرورة لكن مقعيد إله أنت ويكبدين تكلا إله مركز لبريو هذا إله لما دهن مركز كان إله بري لكن إله مقعيدا كبري بالي ما شو حكم موقت التوصل ترانسيت قف كأنه صامري يعني through the names مقعيدة صامر إلى ليه هذا توصلك توصلك شرعي كم باكوكا إلهي مركة لبرينا يا الله يا من أنت الرحمن الرحيم يا من أنت الغفور الرحيم اغفر لنا ذنوبنا ارحمنا قفك إنو له هو اسماء إلهي الكبري وامد وحكو لقفك إلهي الكبري كرا عمل وناكسن وهرأ وقبتي يعني مثلا صدقات لبح ذي مال بعد دي السي مسجد بعد دي السي ضد بعد كالإصلاحي سي وحبات قبطي قف باكو الدلمي إلهي درتي بادعا في سي وحن باسميس وعضيه كرتا يا الله هذا كهربا وناقا سمي هذه قدرتانا وأسمي عيد إلى أقيدنا مالها يا رب العني ما أنت بحر عملك مالك أها هذه كبر احترنا إن ما أنت أبحصده سيدي حديثي سدح دانين قدك أنت كل عاي مدى البابا وكبر منا وكبر لبدي والد ومركا بارق وأها منا وإلهي سبحانه وتعالى كؤلاء بري قبلنا ذيرتي وجعلا ومركا يسكن مكاني سي إلهي درتي وقال لي حدي منا وإلهي وكبري ننكي حولها انتو وقتكي حوله انتو وكبري او ترمي مركي بطير كحيس وحدا نظاله وحنا انو كالتقين يدا عمل كان مركا واسور تقل قيب تسد هذا التوصل كواح يدا يكون قد قنتا انا دهدي والمسجد كي يدادك اهل خير كينا دوتي مادينا دهدي والإله اللي يصو بريو ما انت ظروف باجرته إله اي بريا اذا ويبنانتا بدعاء الصالحين إله يبلو إله يصو بري أبو اي دعائي مثلا هاي اي دعائي وحي كمتا التوصل كشرعي اي اسماء ذا إلهي إن إله الغبري عمل أتقبت أنت وحي كصهري بجاه فلان بجاه الولي الفلان بجاه نبي كأيو أنت بمركة وشرك وأنا بيد لما أقل جل وعلا وحيله وممن خلقنا وممن دول خلقنا أن أبورني أمة أمت باكمدة أمت داس يهدون هجية أي الناس دتك بالحق حق كو هجية وبي حقا يعدلون كجر سوري أمة محمد بالله تلمام والذين كذبوا بيني بآياتنا آيات كأن سنستدرجهم ونصبان سبي دوننا من حيث مال بانو كاقا إماننا لا يعلمون أني أغن سبان سبك وقفك إن لاسي تدريو أو لهر دي وحال لويحي أوربي لاسي اللحو كد يون مركو إسيسيو وهالكا مركا إي قمدو إي لسر مركا إي لسر حبتو أما أسيم بالرحضة مالحونا مركا أكدوه جل وعلا وحولو أملي ونوكورنيا لهم إيغن ونوسي تدريني ونوكورنيا إن كيدي أني شرقول كي جمتين وكي أذق أو درن أو أن لود عنوي إلهي سبحانه وتعالى وحيله هذا لضد من عذابنا وعذاب أن لود عنوي أولم يتفكروا مياني أكور جلين
شأن النبي محمد صلى الله عليه وسلم أو فيعلموا أني أغان ما بصاحبهم صاحب كود أم محمد من جنة وحواليه إن أني كسبنين إن هو ما هو ما أهان إلا نذير مد جيم والمبين عد ضد كان محمد ومجنون وساحر هيا بل شأني جيس بل ديبولات مركو إلهي سبحانه وتعالى قل إنما عظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادى ثم تتفكروا ما بصاحبكم من جنة والله والله راح تأشر جروب جروب يسقون تجا أو دب يسقون لابته بل نحن محمد شأن يجلس دب يقول لابته إني ولا ما إذن ليه ما جل وعلا وحول الله أولم ينظروا ميان أكور جلين في ملكوت السماوات أي في ملك السماوات عرك ملك جيسة إيوى الأرض وفي ملك الأرض أرض هذا ملك جيدة وما خلق الله إيوى فيما خلق الله وحو إلهي أبوره من شيء شيئا أو فيستدل به على قدرات صانعه وحدانيته مرك أكور قلان أي أسو الدليشلان الله قادرك صانع وحن سمي أوديس وأن عسى وفي أن عسى وفي أنه شأني عسى إني حقيقة نقطي أن يكون إنه هذا قد اقترب مدو سودواذي أجلهم أجل كودي مدشود إلي مركا سودواتي أو مركا إني دنتان وأهل نار إني نقضان أما بأي إيمان كي كودك دقان أرنكام يعني أكور قلين فبأي حديث شاكته كأوه بعده بعد القرآن يؤمنون أي الرمين القرآن كابا والرموي وكدن بيا يجرى من يضل الله أي من يضلله الله روح إلهي أولوميو فلا هادي له عيدها نوني سيما له ويذرهم إلهي وكجتك يقليها اللومي في طغيانهم كبر كوذ يعمهون إيو كل حوارسا يسألونك وحيكو يدين عن الساعة سعد يوم القيام أيان مرساها قارت أي سجنان تيد أهانيسو قارت حرشاذ أهانيسو إذن أرسى يرسي اللغة العربية أرسى ومركي دونيدو أي call off مركي صحرته دونيدو مركي مالكو صحرته هالكي أي كحران لهي مثلا أرسلت السفينة عند هذا الوتة هل كان بيكو صحرته وطلده عند الشاطئ حيبت بيكو صحرته أصل هاو مركا أدونك سعودك وصعونه وساعد دقيقة سكن ساعة وصعودة أيانا مرساها هالكي كو انتهوني سوى مرك يسألونك عن الساعة ويكاوري سنة أيانا مرساها ماشا يكو دماني سوى ويكو يوليوبي دونتو هل كيكو منتهوني سوى أما أيانا مرساها قارت الله صوت ديري دونو قارت ما يدعي دونتا قلوا حتى لذا إنما علمها أقون تير إي قرشده إذا قارت سعادو دعيسو عند ربي ربي اكتسون بو هذا لا يجلي إلهي مفيدو ها أو ساعدية لوقتها إي في وقتها وقتها إذا إلا هو إساقمون إساقمون بقراني نبي ميقان ولا ملك مقرب بانا لو شيقين كلي إنك وحل نوشيق أمارات وحل ليه على موين أو كوة وينة يكوة يريرة أو لو دلي شنكر هدي عما أمارات كاس أي صوم مغضان إني ساعدي قيامة أي شو دواتي ثقلت وائع عسلاتي ساعدي أي شأني جيدة في السماوات أي على أهل السماوات مخلوقات كالسماء دقنبي وكو عسلاتي والأرض على أهل الأرض مخلوقات كأرض دقنبي وكو عسلاتي لك تالو ذا تاقية لا تأتيكم سكستيها توي لا تأتيكم لكن سئذين إمن ميس لا تأتيكم إذين إمن ميس ساعد إلا بغتة كذمو يان إن إنسوك ذي سمو يانا سكلا إن كوكو إمن سيمالها سوله رب العالمين جل وعلا يسألونك ويكو ديني كأنك وحابد مودا أذيقو حفي عنها إنا تكو علم بضانته حفي وحيكتي من أصلها يعني إنا داد ويدي سي أو سؤاشي كترح تكتي أو سحال ديري له أنت سؤاش ويدي سكدي من الله هو الرامي أوكلا أقونت هذي آد هي سيد أوكلا يكون موضا سادرت بكو ويدينا يعني هذا مركة حفي يعني وحال رجي إذا إنه كان بحفيا إيه مركة نصامر في سورة مريم إيه يعني كأنك حفي إن أقوم كل هذا عنها أي بها إن العلم كل هذا أي عليم بها مركة حفي جمع هاي كتير من كلمة دي إن تكحل إيراتي وأد بارس أقرتي أقشي أو إلهي أبردي أدوي ديسي كدي من أقونتي دي صاد عساتي وأد هيسيد بي مودان أرم كسامها قل إنما علمها وحات كتر هذا قل له إنما علمها أقونتي عند الله إلهي أكتي أم بأي هاتي إلهي أكتي أم بأي هذا ده إلهي أكتي أم بأي هذا نوعا ما علمي ولكن أكثر الناس هسي شيء ضدك بذن كذا لا يعلمون ما قرانيا قل وحات هذا لا أملك أنو مهانا نيوه لنفسي نفسد إذا نفعا أي جلب نفع
wax waxtar leh inaan isu soo jiido anuuma hanan karo. Walaa daran ay walaa dafci darin, dhib igu soo socda inaan iska celiyana nafsadeed uma hanan karo, ilaa maasha allah wuxuu ilaahay doonan mooyaan anigu awooddaa mari. Walow kuntu haddaan ahaan lahaa aclamu kii garanay algayba waxa qarsoon oo aanan arkaydna, lastakhartu waaban badsan lahaa min alkhayri khayrkii, wamaa massaniyo suu'u dhibba ima soo gaareen, faqri ima soo gaareen, markaasaan ka tabawashaysan lahaa waa noocan ma waan kasii hor dhici lahaa wey, waxba ima soo gaarin, laakiin qeybka lama socdo, beri waxa dhacaya ma ogi. In ana ma ana anigu maahi ilaa nadiirun mid digaya mooyaane, iyo bashiiru mid bishaaraynaya liqowmin u bishaaraynaya qoomkaasoo yu'minuun rumayn, nadiirun liqowmin kaafiriin wa bashiirun liqowmin yu'minuun. Huwa alladhi khalaqakum min nafsin waaxida waja'ala minha zawjaha liyaskuna ilayha falamma taghashaha hamalat حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما ليتنا صالحا فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. هذا بقول يسديتن يسقال أما تسديتن يسقال سورة الأعراف جل وعلا وحوله هو إلهي الذي معبود وي خلقكم إذن أبوري من نفس النف حقيد إذن كأبوري nafsadaasoo waaxidatin oo keli ah, wajacala ay wakhalaqa wuxuu abuuray rabbulcaalamiin minhaa nafsadaa xaggeeda zawjahaa lamaanaheeda ayuu ka abuuray, liyaskuna su ugu xasilay ilayhaa iyadii ama liyaskuna ilayha su u weheshado, falamaa taghashaa goortuu daboolay yani naftaas la abuuro aadama haa xawaa markuu daboolay oo wixii dhex mari lahaa labada ruux ee lamaanaha ah, xamalat way xambaartay xawaa xamlan uur bay xambaartay uurkaasoo khafiifan marka iska fudud, fa marat bihi kadibna waa ila dhaqdhaqaaqday, oo bimacnaa marka qiradan hadda aanu qaadanna fa marat bihi oo uurka marka ugu horreeya oo uu fudud yahay haweeneedu iyadu dhaqdhaqaaqi kartaa hawsheeda iyada qabsanaysa, marka fa marat bihi way la gedgadoontay wala dhaqdhaqaaqday culays mayan dareemin, falama athqalat markay cuslaatay dacawallaaha labadoodaba waxay baryeen rabbahuma rabbigooday baryeen, lain aataytana haddaad ina siisid saalixan ay waladan walad waladkaasoo saalixan suuban, lanakuunanna waxaanu ahaanaynaa oo ahaanaynaa min ashaakiriina kuwa adiga kuu mahadnaqa, falama aataahumaa markii uu siiyey labadoodaasba saalixan walad suuban, jacalaa waxay yeeleen lahu lillahi shuraka shirki ba uyalan fima ma alladhi ki aatahuma usi, fata'ala allahu ilahi ba sarreya amma kibu ka sarreya yushirikuna ilahi ila wada jinir. Ayadda marka la aqriyo oo insaanki ugu horreey la abuuray aadam uu noqdo, cidda laga abuurana ay noqoto xawa oo iyada laftirkeeda faahfaahin u baahan, hal maxaa loola jeedaa khuliqat min dilcin marka la leeyahay wa inna a'waja ad-dhil'i a'laaha marka la leeyahay feerta laga abuura maxay tahay oo faahfaahin iyada ay u baahan tahay oo meelahooda nagu soo maray. Halkan marka waxaa la wariyaa sida meesha ka muuqata waxaa qisada siyaaqeeda haddaan u dayno, aadam iyo xawa markii ilaahay subxaana wa tacaala uu qadaray inay xawa ay uur qaado, inay ilaahay subxaana wa tacaala oo baryeen ilaahay inay baryeen oo yiraahdeen ilaah walad nasii oo si aan iyadii aan marka kugu mahadnaqno, markii ilaahay waladkii uu ku arsuqana halkii ilaahay u mahadnaqi lahay inay shirki galeen baa ka muuqata. U bixi mayno asaaniidii tirada badnayda mid mid aan u soo dul istaagnay ee qisastan iyo wixii ku soo arooray oo tirada badnaa, laakiin waxaan ka sheegaynaa laba qisada maynka ah ee ra'iisiga ah meesha ku soo aroortay iyo waxa raajixa culimmadu ay ku sheegeen. Waxay sheegaan qisa duruq kala duwan ku soo aroortay ay waxa leeyahay aadam iyo xawa markastoo ay xawa ay uur qaado ilmaha markaba ka saqiiri jireen oo ilaahay subxaana wa tacaala ama dhicis bayba ka noqon jireen oo ilaahay subxaana wa tacaala ilaahay kuma arzuqin walad, yacni bimacnaa oo walad kasta oo ilaahay subxaana wa tacaala uu siiyo cabdullaahi cabdiraxmaan magaca ilaahay bay marka ay ku magacaabi jireen, laakiin ilmihii markii way ka dhiman jireen oo ka saqiiri jireen. Kadib shaytaan baa intuu in wuxuu yidhi ma rabtaan in ilaahay waladkan idiin daayo, ha haddaba cabdulxarith ku magacaaba oo shaydaan loo nisbaynayo. Kadib markii waladkii ilaahay subxaana wa tacaala siiyey bay waxay ku magacaabeen baa liyiri cabdulxarith si waladka marka ugu raago. Halkan marka qisadan waxay ku soo aroortay asaaniid aad iyo aad u tara badan
waana qisooyin qisooyinka lagala soo wareegay nimankii reer bani israa'iil. Qisadan culimmadu marka waxay tilmaameen muxadithiinta iyo jumhuur mufassiriin iyadoo duuduuban qisadu inaanay waxba ka jirin. Ibnu kathiirna wuxuu leeyahay wafiiha dacf, bal wuxuu leeyahay inqitaac, bal wuxuu leeyahay baatil, bal waxay tilmaameen ula jeeda culimmada wadci iyo baatil. Intaabay ku tilmaamen darishada lagala baxay qisadan sanadkeeda dadka warinaya waxaa ka mid a alxasan albasri baa ku jira. Xasan albasri lafsad ahaantiisa isagaa tafsiir kala saaray aayadan, waxay leeyihin xasan albasri hadduu aaminsan yahay qisadan inay dhab tahay, isagana rawaadii qisadan warinayaba uu ku jiro dadka warinaya isagoo tafsiirka lama aadeen. Abduxasan albasri marka wuxuu ku fasiray, wuxuu yidhi aayadda nacam waxay ka hadashay aadam iyo xawaa abuurkooday ka hadashay iyo halka bini aadamka ay ka yimaadeen asal ahaan, laakiin dadkan shirkiga galay aadam iyo xawaa maahana waa owlaadoodii yuhuudi iyo nasaarana, halkay kasoo farcameen waa min nabiilahi aadam wa min xawaa, halkaasay ka yimaadeen. Dadkan marka shirkiga gale waa ummadihii gadaal ka yimid ee yuhuudi iyo nasaaro ahaa oo halkii la rabay sida aabayowgood iyo mawaalidkood ee ilaahay ugu mahadnaqayeen iyo fir meeshay ka soo jeedaan halkay ilaahay u mahadnaqi lahaayeen oo ilaahay u tawxiidsan lahayn bay shirka ku dhaceen. Qisadan marka makhrajka ay leedahay waa intaa oo dhammaan kaafat alasaaniid alwaarida oo iyadoo qaadaa dhigin meeshii nagu soo martay wax ka jira ma laha, waxaase saxsan in lagu fasiro tafsiirkii alxasan albasri. Bal waxaan leenahay xasan albasri oo laleeyahay asaaniida kale ku dhex jiraa isaga laleeyahay wuu wariyey baaba tafsiir kala saaray, marka hadduu aaminsanaan lahaa qisada marka dabcan tafsiirkan ma saarin. Ilaahay marka wuxuu leeyahay ayushrikuuna ma shariig yeelayaan, maabay miyay u shariig yeelayaan ilaahay laa yakhluqu aanan abuurayn shay-an waxba, walxaal hum iyagoo yukhluquuna la abuurayo wax iyagaa abuur ah oo la abuuray ma ilaahay lala wadaajinaya, walaa yastatiicuuna aanan karinin lahum iyagii nasran wax gargaara, walaa anfusahum nafsadooda yansuruuna aanay u gargaarin, yacni ma waxa ay caabudayaan kuwa iyagoo u baahan in loo gargaaro. Ilaahay subxaana watacaala waa tan uu leeyahay, wa in yaslubhum dhubaabu shay-an laa yastanqiduhu min dacfa aalib walmatluub, yani xataa asnaamtan haddii duqsi uu dul istaago iskama celin karaan. ضعف الطالب كي وحبريين وضعيف والمطلوب كي لبري لبضا وحي ستري كران مركا ملا وتنو إلهي وليه إلهي مركو حيلا وإن تدعوهم كوا هداد ويرتان إلى الهدى هنونك لا يتبعوك إن صار عميان سواء وحا جنجنة عليكم إذنك الدشين أدعوتمهم كوا ويرتانا أم أنتم صامتون أما كأم مستانا وإسكمت وإسكمت والبضا مركا هل ميلون بيتاغنت إن الذين كوا تدعون أدعابوذي سن من دون الله إلهي سكذي عباد الضامو أمثالك إذنك وكلا kuwanaad kacsanaysaan iyo qubuurtana dul wareegaysaan waa addoomo idinkoo kale, fadcuuhum bal u yaarta falyastajiibuu lakum haydin ajiibeena in kuntum saadiqiina haddaad run sheegaysaan, in kuntum saadiqiina haddaad run sheegaysaan bal u yaarta. Aalahuma waxay leeyihiin kuwan ama hadhin wax dhinta ha noqdeen ama sanam ha noqdeen, arjulun luga miyay leeyihin yamshuuna biha ay ku soconayan, bal isweydiine yamshuuna ay ku soconayan biha iyada am lahum ay alahum bal eh alahuma waxay leeyihiin aydin gacmo oo yabtishuuna ay wax ku qabanayaan biha gacmaha, am lahum ay baleh alahuma waxay leeyihiin acyunun indho indhahaas yubsuruuna ay ku arkayaan biha indhaha, am lahum baleh alahuma waxay leeyihiin aadaanun dhago dhagahaas yusmicuuna ay ku maqlayaan biha dhagaha, qul idcuu u yaarta shurakaakum kuwaad ilaahay la wadaajinaysaan, thumma kiiduuni anigan i hagaarsada falaa tunduruun haba ii kaadinin haddaad doonaysaan, inna waliyii aniga weligayga cidda aan tala saaran ee umuurta u dhiibanay allahu allah wey, alladii macbuudkii nazala alkitaaba kitaabka soo dejiyey, wahuwa isagaana yatawalla asaalixiin kuwa saalixiinta isaga ayaa weli u ah, yani yatawalla asaalixiin amarkooda isagaa tawaliya, waladiina kuwa tadcuuna aad caabudaysaan ood baryaysaan min duunihi ilaahay sokadi laa yastatiicuuna ma karaan nasrakum idinka gargaarkiinna, walaa anfusum nafafyaashoona yansuruun uma gargaarayaan, wa in tadcuuhum haddaad ugu yeertaan ila alhuda hanuunkana laa yasmicuu ma waa maqlayaan ba, wataraahum waxaad arkaysa yanduruuna iyagoo indhaha taagay ilayka kugu soo taagay oo saa kuu soo eegayo kusoo fiirinayo, walxaal hum iyagoo laa yabsuruuna aanan arkayn, waaba saname inuu iska soo taagay waxba ma qaban karo. Intaa waxaa looga hadlay shirkiga iyo sida uu u fog yahay iyo rabbi u ceebeeyey. Khudil cafwa, cafiga qaada nebi maxamedow, waamur far dadkiina bilcurfi wanaagana far, waacrid ka sii jeesa can iljaahiliina kuwa jaahiliinta, adugu wixii lagugu sameeyana iska liq oo iska cafi wanaagana unfar, wafii nafsi lwaqti kuwa jaahiliintana ka jeeso. Wa aayaddan intaana jihaad iyo laysfarin wey, wa imaa yanzaqannaka haduu ku waswaasiyo oo
وشكو ضيئونك وسواسي من الشيطان شيطان حقي سنزغ معناها نزغ مد مركع يسوح نزغية نزغ هدوك هاقي ماذا من الشيطان شيطان حقي نزغ مد نازغ أي يصرفك عما أمرت به صارف وإن يم إما ينزغنك هدوك وسواسي أو كل حي من الشيطان شيطان حقي نزغ أي صارف أما نازغ مد وحوسواسية فاستعذ بالله أما وينزغنك من الشيطان شيطان حقي سهدوك كاي ماذا نزغ وسواس فاستعذ بالله إلهي ما قال أعوذ بالله من الشيطان الرجيم إنه إلهي سميع عليه مقليو عليم أي علم بضن إن الذين دولك اتقوا إلهي كبقي إذا مسهم مركأوا تابتو طائف مد وريقي من الشيطان شيطان ككمذا تذكروا إلهي بحسوستان فإذا هما يقو مبصرون وحركي وإخوانهم شياطين وإخوان الشياطين شياطين ولا لهودنا يمدون شياطين تيوحي أكرنيان هم ولا لهود وكفارتا في الغي باذذي بيكسي ترح تكسينيان ثم لا يقصرون مانا كقابينيان هل كابي يكس عنه هل كان وحالة الماما يا قفك مركي وسواس ويماد وسواس كانوا ضدك وكبتين كارهان ضد كان الميلة الجوغة وسواس كوحاد مودا إن سواء ذي بوشن أما قيب حوق بضن انتي كلا دتك سؤال سؤالها وقب بضن يا مسلمين تكي ماذا ما لها ندقن ووسواس كاعتراض بضن إن ما عندنا شيطان ومسك حدا ذاك الشقيه وبروغرام يكلا كوفرة أما إلهي كاشا كجليو أما الدين كاشا كجليو ما عندنا سؤال بضن كوي ديو أما طهارة ذا أما انت هذا رنتي صحابة رسول الله صلى الله عليه وسلم وي وي دين يا رسول الله أرني انت هذا أنها يستمر كإدهان نبي قحوه كنت المام صريح الإيمان إيمان كبوها سيدا وابا ايمان بابا قفك كم قضى قفك ان مركز شيطان كنتو كوسواسيو حداد مركي ولا دغال انت اعوذ بالله من الشيطان الرجيم ده ولا باهي يعني انا ده اعوذ بالله من الشيطان الرجيم لكن قفك وانو سن كو حدلين وحا مانكيس كو سو دعاي هدي ما انتن مانكا كو سو دعاي الهي ما جيره وحن ما جيره ايو وح كجيره ما له دو شيطان ما انتن كلي وا انادن كو حدلين وا انادن فيسبوك كو سو قورين وا انادن ايميل ددك او دين وا انادن مركا الماليه ددك كو خيريري جين وا انادن سو دغين وأين هذا باشي هذا نورجي سؤال ما أنتنا سؤال تاعنا لكن وين عزب الله نشاد دارم جدا هذا نبي يقول حيره ما لم يتكلم قفكم أنتم صنقوا هذا بل نبي يقول حنواتنا في حديث البخاري شيطانك إنترفيو بكل الجلية ويقول لي هرت صمدان يا أبور الله كن يا أبور الله كن يا أبور الله أديك أبور الله الله يا أبور هل كاسود جلية مركي سؤال شيء ماشي إجارة إنترفيو حقه بكل الجارة أعوذ بالله من الشيطان الرجيم قف كهيرة يوسف لسي ودودين برسال الله عليه وسلم مركه مشكلة مالها قفك إنه وسواسك يكوي ماذا أو سؤالي شيطانك يكوي ماذا لكن مشكلة وحي تامرك وقفك وكهل بني آدم كنا وحي دهان شيء كسامرك باللابان وخاطر مسكح هذا وحي دهان ماين كروس مسكح هذا سوق جلسة كدي من الشيء وحي نقونا فكر فكري وحي السعودة هذا نوحي يسكو بدلية همي همي مركو السعودة وحي يسكو بدلية قول قول مركو محمد نقونا عزيمة عزيمة مركو نقطة قول قول مركز النقطة خلاف قصق موقفه ونقنسه ولذلك حمي والبقى لصمينيه إيضا أن صامرين these channels قوانواتك أن صامرين حمي ما نقطة قفك مركو ربينو الزنيس مركو ربينو ربا كردعا مركو ربينو ددلو وأنا وارت معلها كسب بحض إسكا ماتي ماذا ولذلك إنت إي تاغنته إنت إي وسواس تاغنته إنت إي خاطرات تاغنته هل كاكو دل سنت الود لها سوق هذا دل عود بالله من الشيطان الرجيم ده يعني كسوط ضعفي لكن هذا يقول صوت ضعفته ما يلبي كل هذه سواء انا واحد هذا للي هي اي في اسم كي بطي مرك اللي هالكاسو كذب الهي برك وحي الى ضدك تقادم حل ويقان طائف مرك شيطان مرك موقته سيد كلمه الطواف كم موقته يعني وا شيء اسكو ريغي وح اسكه هابي هودا كجره طائف كا وحا لغا انه ادي اسكه كاسو اد اعوذ بالله ان لا دانه قفك مؤمن كو حال را مرك طائف كا كوغي ماده مركي ان الهي خصوصتيد كدي من اندها يكون فرمان فول كشيدو اعوذ بالله من الشيطان الرجيم لكن إلهي مركب حيره وإخوانهم أي وإخوان الشياطين شياطين تكوى ولا لهود يمدون شياطين تي ويزيادين يعني هم ولا لهود كفرد وحي أزيادين يعني في الغي بعددي مركوس الشيطان ويهي سوامه ولا سي أفوفيا ثم لا يقصرون مركانا كقابل ما يحرك يساكي ملتقي وإذا لم تأتيهم هدادا أولا إيمان بآيات آيات هدادا أولا إيمان لهين قالوا وحي ليه لهين لولا اجتبيت هل اجتبيت ما ادو دورتي سميسو يعني ايالها ادي وادت كويس سميستانا سميسو سؤال اللي فيد كله الهي قل وحتى لا انما اتبع ان وحا راعيا ما يوحى الي وحا لي وحيود من ربي ربي حقيس هذا كانوا بصائر
وحيابه وحلو أركي وحجج بصائر تصل من ربك وربك إن حقي سكعت وهدى هنو ورحمة حريص لقوم وهذا قوم كاسو يؤمنون الرومانية. وإذا قرئ القرآن قرآن كمرك الله أقرنين فاستمعوا دقيست له قرآن كدقيست وأنصتوا أدكرا رعية أو أمسا لعلكم ترحمون لكي ترحموا سل الذين كون حريصته قرآن كإله مرك الله أقرنين إنتاد دقيستان أدكرا رعية سي إله سبحانه وتعالى إذن كون حريصته نحريص إله مرك هالكاسي كيما نساء إله مرك حولي جل وعلا. وإذا قرئ القرآن قرآن كمرك الله أقرنين تبوا كتاب الله جل وعلا انت قران وصعوده وحو دونا بها النقضيه كتاب الله مركا لغاها اللي اصل كوحوه ان لدقيست كدي منوحا نرفري وحل له استماع لغاد عليه مركا سمع اي استمع فرق او دحية سمع اي استمع فرق او دحية اصغان ودرجة كلا او يدون لقيسي لحيرت سمع او مقلو استمع انه لقيست مركا فرق او دحية مركا سمع عنده وحل لغاها انو هده درسي كجره انا نبوق مالها وضد هدلي انا نمقل مركا أنا مركا لا أستمع لهم مدى جيساني لكن أسمع لك من مقليا يعني وحا لشيغي وان مقليا لكن مدى جيساني إلا مركا إنما ديهن مركا مقليا وحو نير دقيست سأدرت إذو حالة رأى مركا قفك مركا قرآن أم عجلة دي كوشي ضانتهاي أم عجلة دي إسكدمي أما دقيسو لكن أضوى شيء كذا وضا لكن شنقرتي صوت كي قاريقا دقيها كوصو دعيا أنت سمعت ولم تستمع واد مقاشي ماذا دقيسان مركا فرقيا مركا ومهم والدقيق قران مركه الاقرني وان لا دغيس دغيس مخو كينيا مركه اسغا كو جيره مركه اسغوه وها موجين اياده وان سيتو قفكه مركو اامسو او شيب لا نقضو اسغا ايمان اسغي وا مخو دغراري عينو قفكه انه دغتراريو سي وها لا شيغي اي كو غلا بلاده كنو كو ديبسانا يعني ادو ان دهل رابح كولاي ميلا سوتاب كولاي كو ويدينيه معنيه معنى هل تسمعني ما هل تستمع الي والربا انه كو دوه مي مقلي ساما مي دغيسني سا انه كو دوه ربا سادرت البنات محتوى لبسنة إلهي مرك كلامه ومرك الأقرنة وإن لدقيسته وأنصتوا موسى لعلكم ترحمون هل كان حريص بمرك إيمانس واذكر حس ربك ربك حس في نفسك في داخل نفسك تضرعا لأجل تضرع بهم بهن درتد إي وخيفة لأجل خيفة إي قرنة لقرنة أما وخيفة أن حلج وخوفا منه بقذن إلهي سبحانه وتعالى بقي تصاريف كالدوان بين هذا إي ودون الجهر iyo kor aan loo dhigaynin macna khiifadu marka inay qarin tahay waduun aljahri da ku muujinaysa wadhkur hus rabbika hus fi nafsika bi daakhil nafsik adiga siray sawi tadarruan li ajli tadarru si adu tadarru did wa khiifatan wa li ajli khawf i baqdin darta waduun aljahri iyo kor aan loo dhigaynin min alqawri aw rahdi bil ghuduwi arati wal asari qalbihi wa la takun hana ahani min alghafilin kuwa dhuhanna noqon ducada waxa ugu wanaagsan marka إلهي مركا لحسي ميكا هوس لو ديغا وقفك مركا وإلهي وبريو أما با ودعيسانيو إن وقهوس مركا لو ديغا بادانا خشوعا هالكا شكو جيرا وقرآن لو ديغا وليالي كعلمات واحد ديدان دعاء لغو ترحتاقيو وكبت بادينتا له واي ديدان ودان نسجعيو له واي ديدان إن لغا بات بادية دعاء واحد يكو في عانتها قفك إنو تضرعنا موجيو خيفنا وكجرو خوفنا وكجرو قرسودنا وكجرتو او اروري قلبنا ان لك الاستاجين او هذا دين الهي وحي وان ويدستي الهي وحي وان ويدستي هذا دين ان اد هذه مر باب ان الهي مركا جل وعلا مركا صدقات والبابا وحي اساك ويدستي كسويلي قلبت هداد ويدستي بعد صلاه العصر بعد الدرس ويدي ان قال انك لغ شيء كامك كجري او مركي ويري ما عرفت الهي مركو سجودي دو دعايت لكن ايدو ان سو دليشان انه وله إلهي تي لعقه هيد أني أدي هدا إساق إيمان مين وكوض هذا شرعي بي إي تاغنت شرعي الله فضي يعني تي هروح الربا إنو سديب يقسو علين دعادي دعادي مر البابا أما هذا إلهي سبحانه وتعالى هرأو ويدي سشل أما الشقه هرأو ويدي سعي العلي مر البابا هكا الدالم إن الذين كو عند ربك ربك اكتساء هذا لا يستكبرون اسموي نيسيان عن عبادته عبادته اسكموي نيسيان ويسبحون ويهفان هو رب العالم وله ولله إله بي يسجدون أسجدان ملائكته إله سبحانه وتعالى إسكامه ونسيسه وبالله توفيقه.